صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا سبحان الله. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. مٽ مائٽ دا يار وساريندا، مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. مٽ مائٽ دا يار وساريندا، مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. مٽ مائٽ دا سبحان الله. يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. او تنهنجو جلد وٺي ايندا يار ڪفن، تنهنجو جلد وٺي ايندا يار ڪفن. مٽ مائٽ دا يار وساريندا، مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. او مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. تنهنجو جلد وٺي ايندا يار ڪفن، تنهنجو جلد وٺي ايندا يار ڪفن. هڪ علويء ساڻ ڍڪيندا تنهنجو هڏ ۽ بدن، هڪ علويء ساڻ ڍڪيندا تنهنجو هڏ ۽ بدن. او مٽ مائٽ دا يار وساريندا، مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. او کڻي خان کٽولي تي، کڻي خان کٽولي تي، هلي منجهه مقام رسائيندا. کڻي خان کٽولي تي، هلي منجهه مقام رسائيندا. او مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. کڻي خان کٽولي تي، هلي منجهه مقام رسائيندا. کڻي خان کٽولي تي، هلي منجهه مقام رسائيندا. لائل اندر ڏيندا يار گلي، لائل اندر ڏيندا يار گلي، پوءِ سوڙهي ساميءَ ۾ سمهاريندا. لاء لد اندر ڏيندا يار ڳلي، پوء سوڙهي ساميء ۾ سمهاريندا. او مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندي تون نه نهاريندا. ناقص نوح چوي، ميڙي مال گهڻو، ناقص نوح چوي، ميڙي مال گهڻو، مرڻ پڃاڻا، ڪم نه ايندو هڪ ڪڻو. ناقص نوح چوي، ميڙي مال گهڻو، ناقص نوح چوي، ميڙي مال گهڻو، مرڻ پڃاڻا، ڪم نه ايندو هڪ ڪڻو. هتان ويندين تون هڪڙو ڄڻو، هتان ويندين تون هڪڙو ڄڻو، هتان ويندين تون هڪڙو ڄڻو، او مٽ مائٽ دا يار وساريندا، مري ويندين تون نه نهاريندا. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الاحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك اعلى الدرجات وتبلغنا بها اقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات انك على كل شيء قدير. پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي به اچن، اوگڻ عيب ڪچايون ڍڪڻ ٿي ڍڪجن، توڙي لک هجن ته به معافيون ڏج مينڌرا. جو دم جياري مادي رکجان حفظ ۾، محتاجي مخلوق جي شل قادر نه ڪاريم، اوکيء ۾ آقا عبداللطيف چئي شل ويل نه وساريم. پرڪش پياريم ڀري جام جنت جا. يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا انني في بحر هم مغرق خذ يدي سيلنا اشڪالنا خدايا بحق بني فاطمه که بر قول ايمان ڪني خاتمه. اگر دعوتم رد ڪني ور قبول منو دست دامان آل رسول تيرا نام ستار غفار هي ميرا نام عاجز گنهگار هي يا الله يا ڪريم يا رحمان يا رحيم يا ستار يا غفار يا حي يا قيوم منهنجا نالي مٺا الله اسان جا صغيرا ڪبيرا گناھ معاف فرما، نيڪ ڪمن نيڪ ارادن ۾ ڪاميابي عطا فرما، ظالم جي ظلم کان بچاء، حاڪم جي حڪم کان بچاء، زمين آسمان جي مصيبتن کان بچاء، موذي مرضن کان بچاء، قرضن مرضن کان آزاد ڪر، حلال روزي نصيب عطا فرما، اهي ئي ڪم ڪراء جنهن ۾ تون راضي، مديني وارو سائين راضي. صلّي الله تعالٰي علي خير خلقه ونور عرشه ومظهر لطفه وقاسم رزقه واولياء امته اجمعين آمين برحمتک يا ارحم الراحمين آمين لا اله الا الله محمد.